الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. يا صاحب الزمان أدركني، يا صاحب الزمان أدركني۔ 12ویں دے نام تے صلوات۔ سارے مل کے اچ آواز نال صلوات چا پڑھو۔ اللهم صل على محمد۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر۔ علی دے خالق دا نام سارے بآواز بلند گھنو۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ سارے ہتھ بلند کر کے حیدری۔ علی سے پہلے عبادت کا انتظام نہ تھا۔ علی سے پہلے عبادت کا انتظام نہ تھا، ادب رسول کا، خالق کا احترام نہ تھا۔ نماز قائم ہوتی تو کس طرح ہوتی، خدا کا گھر بنا مگر امام نہ تھا۔ حیدری۔ آل محمد۔ جواناں بزرگاں دا ٹرایا منظور و مقبول ہووے۔ مولا بانیاں دا پرسہ بارگاہ اچ منظور و مقبول ہووے۔ جتنے قدم چل کے آئے ہو، آل محمد تہاݙا عمل منظور کرے۔ مجلس دی ابتدا ہے، میرے بعد حسین دے اچھے اچھے مداح خوان پڑھݨ آلن۔ مولا انہاں دی زندگی دراز رکھے۔ رنج نہ تھیوو تاں ادھ ادھ فٹ میں ذرا اڳاں تھیوو۔ اے فرنٹ خالی پئی اتھے۔ بسم اللہ۔ آ ونڄو، آ ونڄو نا۔ مہربانی۔ شکریہ۔ بسم اللہ۔ مہربانی۔ بہت شکریہ۔ سارے مل کے اچ آواز نال صلوات چا پڑھو۔ ماہ رمضان ہے، ہک دا لکھ ہے، مولا تہاݙی عبادت منظور کرے۔ خالق ایں مہینے اچ ہر کوں سرخرو کرے۔ مولا عبادت منظور و مقبول فرماوے۔ شریف لوگ ہو، قدردان ہو، بہت بڑا جلسہ ہے۔ چند منٹ مولا علی دی تعریف سݨو۔ محمد دا فرمان پورا کرݨ دی خاطر۔ محمد فرمیندے، یا علی، تیݙے نال محبت اوہو رکھسی جیڑھا حلالی ہوسی۔ حیدری۔ کوفہ دا وسدا ہک تاجر ہے۔ او بسم اللہ۔ کوفہ دا وسدا ہک تاجر ہے، جیندا نام عبداللہ ہے۔ ایں اپݨے ڈیرے تے ٻیٹھا ہے، ایں سر توں عمامہ لہائے، ایندے سر تے ہک زخم ہے۔ ایکوں پچھن ہے بھئی تیکوں زخم کتھاں لڳا ہے؟ اے آہدا ہے، اے زخم میکوں صفین اچ لڳا ہے۔ سمجھدے پئے ہو؟ اے زخم میکوں صفین اچ لڳا ہے، تساں نہ پچھو۔ او آہدن صفین کوں تاں سینکڑے سال تھی ڳئن۔ تے توں آہدیں میکوں صفین اچ لڳا ہے۔ اوں آکھے، میں سلسلہ تجارت اچ مصر پیا ویندا ہم، گھوڑے تے سوار ہم، اڳوں ہک میکوں پیدل ملے، میکوں آکھیس، عبد خدا توں کتھاں پیا ویندیں؟ میں آکھے، میں پیا وینداں مصر، سلسلہ تجارت اچ۔ اوں آکھے، رنج نہ تھیویں تاں میکوں ٻیل ٻلھا چا، میں تیکوں دعا کریساں، میں پیدل ہاں، توں گھوڑے تے سوار ہیں۔ اے آہدے میں ایکوں ٻیل ٻلھائے، اڳوں ڳالھاں شروع تھیوݨ پئے ڳئن جنگ صفین دیاں۔ میں کنوں پچھیس بھئی توں صفین اچ ہوویں ہا تاں کیندے پاروں لڑیں ہا؟ میں آکھیا، میں مولا علی دے پاروں لڑاں ہا۔ حاکم شام نال لڑاں ہا۔ تے توں؟ میں آکھیا، میں مولا علی نال لڑاں ہا اور حاکم شام دے طرفوں۔ میں، او آہدے، آ وت اتھائیں ہک ٻئے نال لڑائی چا کریندے ہیں۔ اے صفین دا میدان چا سمجھیندے ہیں۔ اساں لے پئے ہیں، وار ہووݨ لڳن، ایں چھپ کے میکوں وار کیتا ہے، میݙی پیشانی چ لڳا ہے، میں بے ہوش ہو ڳیاں۔ اے دوڑ ڳئے۔ تھوڑی دیر دے بعد ہک جوان برآمد تھئے، گھوڑے تے سوار ہے، جیندی پیشانی چوں ہزارہا نور the light نکلدی ہے، آسمان نال ٹکر کھاندی ہے۔ او گھوڑے توں لتھا ہے، آ کے میݙا سر جھولی چ پاتس، ہتھ پھیرس، زخم کجھ ادھ ٹھیک ہو ڳئے۔ میکوں آکھیس، 5 منٹ اتھائیں راہویں۔ 5 منٹ نئیں گزرے، اوندا سر چا کے میݙے اڳوں سٹیس، آہدے، آ اے علی دے دشمن دا سر ہے۔ تیݙے ٻچڑے جیون۔ حیدری۔ اے علی دے دشمن دا سر ای۔ میں آکھے تساں کون ہو؟ انہاں فرمائے، میں 12واں امام ہاں۔ تیں میݙے ݙاݙے علی دے دشمن نال جنگ کیتی ہے، میں 12واں تیݙی مدد کرݨ آیا ہاں۔ تھوڑا جیہاں زخم رہ ڳئے، اگر تیکوں کوئی پچھے تاں زخم کتھاں لڳئی، توں آکھیں صفین اچ لڳا۔ مولا تہاکوں رنگ لاوے۔ لٹیاں ڳئین علی دیاں دھیاں۔ ملک صاحب وی آ ڳئے، جیوے عرفان عباس وی آ ڳئے، ٻئے مولا دے بہترین مداح خوان۔ لٹیاں ڳئین علی دیاں دھیاں۔ کوفہ دا پہلا چوک، 5 لکھ بدمعاش دا مجمع۔ قبلہ باقر مجلسی مجتہد لکھ ڳئے، اتنی بھیڑ ودھی ہے، جناب سجاد پھپھی دے محمل دی مہار چھوڑ ݙتی ہے۔ شاباش۔ آ کے پیو دی سانگ ہلائیس، آہدے اکبر دی برچھی کڈھی آئی، قاسم دے ٹکڑے چݨینی، اصغر دا تیر کڈھائی، ہݨ سانگ تے اکھ بند نہ کر، میݙو وی ݙیکھ، میݙا بھیݨیں دو وی ݙیکھ۔ تیݙے ٻچڑے جیون۔ اڄاں رڄ کے سانگ نائس ہلائی جو علی دی دھی دوڑی اے، آہدی اے سانگ چھوڑ، اصغر دی ماء جھݨ پئی اے۔ وسدا رہے۔ آوے تاں بی بی ایویں شاہ جی جھݨی ہوئی ہے، ہک پاسوں عالیہ پکڑائے، ہک پاسوں سجاد پکڑائے۔ اماں کیوں جھݨے ہو؟ بی بی آہدی ہے، میکوں کوفہ دی بے غیرت عورت پتھر مارے۔ اماں ترتیب کیوں چھوڑی آ؟ بی بی آہدی، اکبر قرآن مصائب دا سݨ ماء اڄڑی دی ڳالھ ہے۔ انہاں پتھراں دی برسات کنوں ڳئے نکھڑ ماواں توں ٻال۔ نوکر۔ اکبر قرآن مصائب دا سݨ ماء اڄڑی دی ڳالھ، انہاں پتھراں دی برسات کنوں ڳئے نکھڑ ماواں توں ٻال۔ بی بی آہدے سجاد سکینہ نہیں لبھدی، تے بازار دی بھیڑ وچالے اونجا بھیݨیں عزت بھراواں دی اٹھی قیدی بھیݨ سنبھال۔ نوکر جو ہاں، نوکر جو ہاں، جیڑھے ݙوجھا چوک ہے، عیسائیاں دا محلہ ہے، چار عیسائی عورتاں مکاناں دیاں چھتاں تے چڑھیاں کھڑیاں ہن، اکبر دی جنج دا راہ کھڑیاں ݙیہدن۔ جیڑھے جنج تے نگاہ پئی نے، ہتھوں پھل ڈھہہ پئن، جھولیاں چوں پھل ڈھہہ پئن، مکان دی چھت توں چھلانگ لڳائی نے۔ جیڑھا جوان دی سواری دی واڳ پکڑی ودا ہا، اوندے سامݨے منہ تے ماتم کرݨا شروع کیتا نے۔ رب عیسیٰ دا واسطہ ای، جلدی ݙسا، ساݙے ہاں لہندے ویندن۔ جلدی ݙسا، ساݙے ہاں لہندے ویندن۔ آہدے کیڑھی چیز پچھدی آں؟ آہدے نے سر کیندا اے؟ سانگ اتے تے جیندی ہݨ مس لہندی پئی اے، اے کہیں مستور دا آپ پورھیا ہے جیندی آس ختم تھی ڳئی۔ اے سر کیندا اے سانگ اتے او، جیندی ہݨ مس لہندی پئی اے، اے کہیں مستور دا پورھیا ہے جیندی آس ختم تھی ڳئی۔ ساکوں ماء ݙکھلا ایں بنرے دی، تے کیڑھے رنگ وچ جیندی پئی اے، تے جیڑھی کسدا ݙیکھ کے ایہو جئیں چن کوں ماء کے تک جیندی۔ تیݙے ٻچڑے جیون سید جو ہویو، جیڑھی کسدا ݙیکھ کے ایہو جئیں چن کوں ماء کے تئیں جیندی رہی اے۔ الحمدللہ۔ بی بی آہدی، جیندی تازی ݙاڑھی لہندی پئی اے، اے سانگ تے میݙا لالے ہک پھپھی پالی اے۔ قلعیاں وچوں، او ایندی عمر 18 سال۔ الحمدللہ، بہت بڑی منظور مجلس۔ پڑھدا پیاں، گھن زخمی نوں بھرڄائیاں کوں، تے بی بی وچ دربار دے آ ڳئی، تے ݙٹھے ویر دے قاتل کرسیاں تے، میݙی سائݨ دی دل گھبرا۔ ݙٹھی پیو دے شہر دی بدنظمی، تے میݙی سائݨ جلال اچ آ ڳئی۔ کر نسل امیہ ختم ݙیندی میکوں چپ عباس، شاباش۔ قاتل شراب پیندے پئن، مقتول دیاں دھیاں تے بھیݨیں چپ۔ جناب فضہ توں روایت، میں ݙٹھا بدل ہی کوئی نہیں، بارش ہی کوئی نہیں، میݙی کنڈ پسدی ویندی۔ میں پچھاں تیری تحت علی دی دھی ہے، منہ تے ماتم کھڑی کریندی۔ میں آکھیا بھرا کٹھائی میں ماتم نوی کیتا، پیکی ڳلی ماتم نوی کیتا، پہلی پیشی تے گھبرا ڳئی۔ آہدی اماں میں بھرا دے رلے کس ڳئی ہاں، میں پیکی ڳلی چ مر ڳئی ہاں، میں منظر نہ ویکھاں۔ اوݙے بھرا مختیار آ ڳیا ہے، میݙی چادر۔ شاباش، مختیار آ ڳئی ہے، ہتھاں چ ہتھکڑی ہن، ڳل چ طوق ہن، پیراں چ ٻیڑی ہن، 250 سپاہی دا ننگیاں تلواراں نال پہرا۔ کہیں کہیں ویلے جو علی دا نعرہ مریندے، کوفہ دیاں دیواراں ہل ویندن۔ جیویں فضہ دی کنڈ تے متھا رکھی کھڑی ہئی، بی بی نجف دو۔ بی بی آہدی ہے، امیر المومنین بابا، مرید جیندے راہونی، دھیاں دربار آ ڳیاں نی او بابا، او دھیاں رل ڳیاں نی، میݙا امیر المومنین بابا۔ شاباش۔ مختیار آ ڳیا ہے، سلام نہیں ولایا۔ ابن زیاد آہدے توں میݙا قیدی ہے۔ آہدے تیݙا قیدی نہ، میں پیر حسین دی محبت دا قیدی۔ آہدے جیڑھے ویلے دا دربار آئے تیݙی اکھ نہیں رکدی۔ آہدے تریجھی رات ہے میں حسین کوں خون دے دریا چ لڑھدا ݙٹھے۔ اگر پھر سڳدیں تاں میکوں حسین ملا۔ آہدے اتھائیں ملینا تے ہݨے ملینا۔ ایں ہر کرسی تے دید کیتی ہے، کیڑھی کرسی تے ٻیٹھے ہو اکبر دا بابا، کیڑھی کرسی تے ٻیٹھے ہو عالیہ دا ویر۔ ایں نامناسب مقام توں بے وطن دا سر چائے، اتھوں پکڑے سی جتھاں ماں کنگھی ݙیندی۔ آہدے حسین ݙاڑھی سفید ہو ڳئی ہئی۔ سید آہدے میݙا اکبر مر ڳئے۔ آہدے مختیار سنڄاݨ، مختیار رومال لہائے، سڄے جا زلفاں کھٻے، کھٻے جا سڄے، ݙاڑھی اکبر تے اصغر دے خون اچ رنگین۔ تسے لب چم کے آہدے مقتول کتھوں دا وسدا ہے؟ جواب کوئی نہیں آیا۔ آہدے محمد دی دھی دے زخمی پاسے دا واسطہ ای، جلدی ݙسا توں کون ہے، وطن کتھاں ای؟ ہکل مار کے آہدے مختار، سڄے کھٻے نہ ݙیکھیں، میݙیاں بھیݨیں دے برقعے کوئی نہیں۔ اکبر دا بابا نوکر جو ہاں، میݙے ٻچڑے مارے ڳئے، جیڑھے پک تھی ڳئے جو میݙا پیر مارا ڳئے۔ نعرہ تکبیر بلند کیتے، زنجیر پرے ونڄ پئین، سپاہی کنوں تلوار کھسی ہیس۔ آہدے بے غیرت پیر مرا کے کرسی تے ٻیٹھا رہسے۔ انوں مختار دا آوݨا، انوں سیݨ دی کوک آئی۔ سجاد جنگ نہ کرݨ ݙیوے، میݙے یتیم ݙر ڳئن۔ ݙوہیں پیو پتر دوڑن، چاچا مختار۔ آہدے کون ہے میکوں منحوس مقام تے چاچا سݙݨ آلا؟ آہدے جھݨکاں نہ ݙے، میں تیݙا بھتریجا سجاد ہاں۔ آہدے کیڑھا سجاد ہے؟ آہدے حسین دا پتر ہاں۔ آہدے کی لٹ پئے ڳئی ہے؟ آہدے پچھاں نہ ݙیکھ، میݙے نال زینب ہے۔ شاباش رووݨ آلا، جیویں سیداں دے ٻچے کھڑے ہن، ماواں دے دامن چھوڑن، مختیار دے چگردوں آ کے ہالا پئن۔ کوئی آہدے چاچا میݙے کن زخمی ہن، کوئی آہدے ماواں میں تماچے جھلیندی رہی ہاں۔ ہک ٻچی ہے جیڑھی پیر چیندی ہے، وت رکھدی ہے۔ او کیا آہدے، تقدیر دی ماری، ہک منزل تے میں قافلے توں رہ ڳئی ہاں۔ میں یتیم جو ہم، میݙے ڳولݨ کیتے میݙا پھپھیاں وی رہ پئیاں۔ او سجاد دے پہنچݨ توں پہلے او لبھ ہک ظالم کوں پئیاں۔ میکوں گھوڑیاں نال